السلام علیکم گلیں چاروکاں، چون شما جوڑ وش ئے؟ امید کناں شما جوڑ وش بئے۔ شما وتی چینل شائستہ بلوچ ءَ سبسکرائب بکنے، لائک بکنے اور شیئر بکنے، گھنٹی بٹن ءَ بجنے۔ مرچی شمے پدا دیما ما آورتا نوکیں دوچاں گدانے، گدان دو طریقے آورتا، باز وش دوتکا۔ شی گدانے بچارتے باز خوبصورت لگگا، شی پٹاں چا بہارو کتگاں، پندول پشت انتے بچارے باز خوبصورت دوتکا، پر کلاتیاں او پندول توکا بھی ما گل مان کتا۔ اے گوشان انتے بھی باز جلوہ ناکے، پر بہارواں وش وشا دوتکا، سبرا ہم بہارو ترینتا، باز جلوہ ناکے۔ اے گدانے۔ اے جسک جلوئیں، بچارتے سبزے گدی سرا باز وش لگگئیں، جلوہ ناکے شی پٹ بھی با۔ اے گوادر جلوئیں، اے بھی خوبصورتیں اندازے ءَ دوتکا۔ اے گد سرا ہم باز وش لگگئیں، شی پٹ ہم بہارواں او پر مانے، باز خوبصورت لگگئیں۔ اے گوادر جلوہ ءِ آستکاں، آستکانی رہل انت۔ رہل بھی باز جلوہ ناکاں، وش وشا دوتکگاں۔ اے چندن چادراں اور یک پل والا چادری ما آورتا، اے ہم دست سرا اشاں دوچاں، باز جلوہ ناکاں، کسانیں چندن ٹک توکا مانی، سبرا یک پٹی شتا۔